نیو سعید آباد ویجو قومی شاہراہ تے پیر سی این جی وٹ نواب شاہ میں حیدرآباد ویندڑ مسافر وین موٹر سائیکل سے ٹکرائے جی وئی حادثے کے نتیجے میں موٹر سائیکل سوار کریم بخش کوری حاجی ولی راہو کا علاوہ وین میں سوار رفیق ذوالفقار یعقوب محرم ابڑو جہاں زیب ساجد ارشاد ای بہ عورتوں سمینا نسیم ایک اٹھن سالن کی بارڑی شیزا سخت زخمی تھی پیوں۔